نگراں مزن وزیر انوار الحق کاکڑ ءَ گوشتگ، لین ءِ دزی ءِ دارگ ءِ واستہ جوانیں وڑے ءَ گامگیج زورگ بہ بیت۔ نگراں مزن وزیر انوار الحق کاکڑ ءِ سروکی ءَ توانائی ءِ کارانی سرا دیوانے بوتگ۔ دیوان ءَ ہزانگ ءِ نگراں وزیر، نگراں وزیر توانائی محمد علی ءُ توانائی وزارت ءِ واکداراں بہر زرتگ۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ گوشتگ، گچین کاری ءِ بابت ءَ فیصلہ آئین ءِ ردا بوگ لوٹ انت۔ ایوان صدر ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں نوٹ ءِ ردا صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ نگراں بنجاہی قانون ءِ وزیر احمد عرفان اسلم ءَ ایوان صدر ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ ملک ءَ لس گچین کاری ءِ برجم دارگ ءِ بابت ءَ بازیں ہیال ءُ لیکہ ءِ سرا گپ ءُ تران بوتگ۔ کراچی ءِ واستہ لین 10 کلدار 32 پیسہ یک یونٹ ءَ داں گیشی کنگ ءِ درخواست دائر کنگ بوتگ۔ اے درگت ءَ سرکاری درخواست نیپرا ءَ جم کنائینگ بوتگ۔ درخواست ءَ گیشی 2022-23 سئے جتائیں سہ ماہی ایڈجسٹمنٹ ءِ مد ءَ لوٹگ بوتگ۔ درخواست ءَ اکتوبر تا دسمبر 2022 ءِ سہ ماہی ایڈجسٹمنٹ ءَ 47 پیسہ ءِ گیشی ءِ دزبندی کنگ بوتگ۔ آرمی چیف ءُ تاجرانی نیام ءَ معاشی بحالی ءِ واستہ اہمیں مشاورتے بوتگ۔ چہ ایشی ءَ جنرل عاصم منیر ءَ بارت گامگیج زورگ ءِ یقین دہانی کنان ءَ گوشتگ، معاشی بحالی ءِ واستہ ٹاسک فورس جوڑ باں، منی ایکسچینج ءَ ٹیکس نیٹ ءَ آرگ ءُ ڈالر ءِ تبادلہ، انٹر بینک ریٹ ءَ شفافیت ہم آرگ بیت۔ گوادر ءَ پاک بحریہ ءِ ہیلی کاپٹر کپتگ ءُ تباہ بوتگ، دو افسر ءَ ہوار سئے ورنا شہید بوتگ انت۔ پاک بحریہ ءِ ربالکار ءِ ردا ہیلی کاپٹر تربیتی بال ءِ نیام ءَ ویل ءِ آماچ بوتگ۔ تکنیکی ہرابی ءِ آماچیں ہیلی کاپٹر ءَ سئے فوجی افسر ءُ یک ورنائے شہید بوتگ۔ پاک بحریہ ءِ نیمگ ءَ چہ ویل ءِ پٹ ءُ پول بندات کنگ بوتگ۔ کلات ءِ درمانانی نیاد ءَ مزنیں کساسے ءَ گیشی کنگ بوتگ۔ ہمک پڑ ءَ سیادی داروکیں مردم جنجالانی آماچ انت۔ سرکار ءِ نیمگ ءَ درمان ءِ نیاد ءَ مزنیں کساسے ءَ گیشی ءَ پد نادراہ ءُ اسپتالاں علاج ءِ واستہ روکیں مردمانی جنجال گیش بوان انت۔ تیوگیں ملک ءَ ہمک روچی گیش بوتگیں گران نیادی ءِ سبب ءَ صحبت پور ءِ مہلوک ہم جنجالانی آماچ انت۔ وردنی چیزانی نیاد ءَ مزنیں کساسے ءَ گیشی بوان انت۔ مہلوک گران نیادی ءِ سبب ءَ تکانسر ءُ پریشان انت۔ رخشان پولیٹیکل الائنس ءِ چیر دستی ءَ واشک ءِ محکمہ تعلیم ءِ نان ٹیچنگ پوسٹانی سرا ہیرا پیری ضلع ءِ مہلوک ءَ وت ماں وتا میڑینگ ءِ ہلاف ءَ روانکے کشگ بوتگ۔ روانک ءَ جتائیں پڑاں چہ سیادی داروکیں مردماں بہر زرتگ۔ بلوچستان ءِ دمگ ماشکیل ءَ اے وہد ءَ ہرماگ ءِ سیزن وتی اولی سرا انت۔ ماشکیل ءِ ہرماگ ءِ تہا رئی ءُ ایدگہ قسمیں ہرماگ ہوار انت۔ ہر سال مزنیں کچے ءَ ہرماگ ءِ پیداوار بیت۔ کولڈ اسٹوریج نہ بوگ ءِ سبب ءَ ہر سال ءَ ہرماگ ہراب بنت۔ سیمنٹ، ریک، بجری ءُ ماڑی جوڑ کنگ ءِ دگہ چیزانی تہا مزنیں کساسے ءَ گیشی آہان انت۔ بلڈنگ مٹیریل ءِ نیاداں مزنیں کساسے ءَ گیشی ءِ سبب ءَ نیزگاریں مردم باز تکانسر ءُ پریشان انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ ملک ءَ ہمک چیزانی نیاداں گیشی ءِ سبب ءَ ما اثرمند انت۔ ڈسکہ ءَ لین ءِ بلاں گیشی ءِ ہلاپ ءَ مہلوک ءَ وتی لین ءِ بلانی سوچگ ءِ فیصلہ کتگ۔ ڈسکہ ءَ مہلوک لین ءِ نیاداں مہلوک زہرشانی کنگا انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ لین ءِ نیاداں گیشی ءِ سبب ءَ ما باز تکانسر انت۔ لاڑکانہ ءِ چانڈکا اسپتال ءِ شعبہ حادثہ ءَ 21 سالیگیں ورنا ءِ لاپ درد ءِ سبب ءَ بیران بوتگ۔ بیران بوتگیں ورنا ءِ کہول ءِ مردماں گوشتگ کہ ڈاکٹرانی لاپرواہی ءِ سبب ءَ بچک بیران بوتگ۔ ڈاکٹر ءَ یکشل ءَ 10 ٹرپ جتگ۔ کوئٹہ ءَ شکر ءِ نیاداں 15 کلدار ءِ گیشی کنگ بوتگ۔ کوئٹہ ءُ چمن ءَ سیر ءِ شکر 230 کلدار ءَ بہا بوگا انت۔ شکر ءِ نیاداں مزنیں کساسے ءَ گیشی ءَ پد مہلوک پریشان ءُ تکانسر انت۔ انتظامیہ ءُ سرکار شکر ءِ نیاداں گر ءُ دار کنگ ءِ واستہ ہچ وڑیں گامگیج زورگ بوگا نہ انت۔ تیل ءِ نیاداں گیشی ءَ پد بلوچستان ءِ ٹرانسپورٹراں باڑہ گیش کتگ انت۔ شہرانی تہا رکشہ، لوکل بس ءُ ٹیکسی باڑہ ہم گیش کنگ بوتگ انت۔ اے گران نیادی ءُ وردنی چیزانی ہمراہی ءَ ٹرانسپورٹر ءِ باڑہ ءَ گیشی ہم مہلوک ءِ واستہ جنجالے جوڑ بوتگ۔ نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر مالک بلوچ ءَ گوشتگ، گوستگیں 5 سالاں وانگ ءُ زانگ، جان سلامتی ءُ دیمروی ءِ فنڈاں کرپشن کنگ بوتگ۔ تربت شہر ءِ زمین لینڈ مافیا قبضہ کتگ انت، ایمنی ءِ جاور نگیگ انت، کرپٹیں جاگیراں 5 سالانی حساب دئیگی انت۔ سائفر کیس ءَ ہاسیں آمید گس ءِ جج ءِ موکلانی روگ ءَ پد پی ٹی I ءِ چیئرمین ءِ درخواست ضمانت داں 7 ستمبر ءَ معطل دارگ بوتگ۔ آفیشل سیکرٹ ایکٹ ءِ ہاسیں آمید گس ءَ پی ٹی I ءِ چیئرمین ءُ شاہ محمد قریشی ءِ درخواست ضمانت ءِ سرا جج ابو حسنات محمد ذوالقرنین موکلانی سبب ءَ کیس گوشدارگ نہ بوتگ۔ داروکی مزن وزیر انوار الحق کاکڑ لین ءِ بلاں مہلوک ءَ ریلیف دئیگ ءَ بے سوب۔ بازیں دیوان لوٹائینگ بوتگ، مہلوک ءَ ریلیف دئیگ ءِ وعدہ کنگ بوتگ، بلے مالی مجبوری ءُ I am F ءِ پریشر ءِ سبب ءَ مزن وزیر ہچ کت نہ کنگ ءَ انت۔ جماعت اسلامی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ، لین ءِ گیشی ءِ ہلاپ ءَ مئے زہرشانی برجاہ بیت، زہرشانی ءِ زند ءِ جتائیں پڑاں سیادی داروکیں مردم ہوار باں۔ 2 ستمبر ءِ زہرشانی ایشی ءِ بندات انت۔ مہلوک ءَ تحریک ءِ بندات جوانیں وڑے ءَ کتگ۔ 2 ستمبر ءِ زہرشانی پر ایمن بوتگ۔ کے الیکٹرک ءِ مزن کارگس ءِ دیما ہم زہرشانی کنگ بیت۔ پاکستان ءِ درملکی واماں 3 ارب 60 کروڑ ڈالر ءِ کمی کنگ بوتگ۔ رپورٹ ءِ ردا درملکی واماں کمی بوتگ، بلے ڈالر ءِ نیاد کم نہ بوتگ انت۔ مارچ 2023 ءَ داں 9 ماہ ءَ پاکستان ءِ ملکی ءُ درملکی واماں گیشیں 10,000 ارب ڈالر ءِ گیشی بوتگ، 59,247 ارب کلدار بوتگ انت۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ، ما کس ءَ لین ءِ میٹرانی ایر گیجگ ءِ اجازت نہ دیں۔ ما زانیں کہ میٹر ریڈر مزنیں مردمانی دروازگ ءَ نہ رواں۔ جماعت اسلامی نیزگاریں مردمانی دیمپانی ءَ کنت۔ ہرچ کسے میٹر ایر گیجگ بیت، آ مارا ہال بداں۔ سرکار بلانی سرا لٹ ءُ پل کنگ ءَ انت۔ لین ءِ بل، پٹرول ءُ ڈیزل ءِ نیاداں کمی کنگ بہ بیت۔ ایم کیو ایم پاکستان ءِ کنوینر خالد مقبول صدیقی ءَ گوشتگ، 18می ترمیم ءَ پد ادارہ صوبائی سرکارانی چیر دست ءَ انت۔ کراچی ءِ 3 کروڑ آبادی واستہ ایوک ءَ 24 ارب کلدار دئیگ بیت۔ کراچی ءَ 24 ارب کلدار رسیت، اشانی تہا 20 ارب کلدار کرپشن کنگ بیت۔ شنگکاری ءِ داروکی بنجاہی وزیر مرتضی سولنگی ءَ گوشتگ، گلگت بلتستان ءِ جاور پر ایمن انت۔ پاکستان فوج ءِ تعیناتی ءِ بابت ءَ رسانکدر ءَ شنگ بوتگیں ہال دروگ انت۔ گلگت بلتستان ءِ درستیں دگ ءُ بیپاری بنجل ءُ وانگجاہ بند انت۔ مسلم لیگ نون ءِ راہشون خواجہ آصف ءَ گوشتگ، میان استمانی لابیز چیئرمین پی ٹی I ءَ اسپانسر کنگ ءَ انت۔ 9 مئی ءِ ویلانی پژدری ءَ ہمے لابی ءِ دست ہوار انت۔ ہمے لابیز میان استمانی آمید گس ءَ پی ٹی I ءِ چیئرمین ءِ وکیل ءَ کنگ ءُ دئیگ ءَ انت۔ کوئٹہ ہاکی گراؤنڈ ءَ سردار عطا اللہ مینگل ءِ دومی سال روچ ءِ درگت ءَ پرمڑائیں جلسہ ءَ برجم دارگ بوتگ۔ کوئٹہ ءَ بیگواہ بوتگینانی کہولانی نیما چہ بیگواہ بوتگیں غلام فاروق زہری ءِ مسخ شدہ لاش دور دیگ ءِ ہلاپ ءَ زہرشانی کنگ بوتگ۔